በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በዓለ ሃምሳ ጰራቅሊጦስ። በዓለ ሃምሳ ድሕሪ ትንሣኤ ናይ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ፋሲካ ቆፂርና ኣብ መበል 50 መዓልቲ ወይ ድማ ድሕሪ ዕርገት ናይ ጎይታና ኣብ መበል 10 መዓልቲ እነውዕሎ ዓብይ በዓል እዩ። ኣብዚ ዕለት እቶም 120 ቤተሰብ ሰዓብቲ ጎይታ ከምቲ ክርስቶስ እንሆ ኣነ እቲ ተስፋ ኣቦይ ክሰደልኩም እየ፣ ንስኻትኩም ግና ካብ ላዕሊ ሓይሊ ክሳዕ እትለብሱ ኣብ ከተማ ኢየሩሳሌም ጽንሑ ዝበሎም ሉቃስ ወንጌል ምዕራፍ 24 ፍቕዲ 49። ንሳቶም ድማ ካብ ከተማ ኢየሩሳሌም ከይወፁ ካብ ላዕሊ ሓይሊ መንፈስ ቅዱስ ንኽቕበሉ ብሕብረት ኩሉ ሳዕ ኣብ ቤት መቕደስ እናመስገኑን እናጸለዩን ከለዉ መንፈስ ቅዱስ ከም ሓደ ብርቱዕ ህበብላ ንፋስ መጺኡ ነቲ ዝነበርዎ ገዛ ብምምላእ ከም ልሳን ሓዊ ተመቓቒሉ ኣብ ነፍሲ ወከፎም ብምውራድ መንፈስ ቅዱስ ዝተቐበለሉ ዕለት እዩ። በዚ ምኽንያት ከዓ ቅድስት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ነዚ በዓል እዚ በዓለ መንፈስ ቅዱስ ወይ ድማ ጰራቅሊጦስ ጴንጠቆስጤ እናበለት ትሰምዮ። በዓለ ሃምሳ ኣብ ዘመነ ኦሪት በኣምልኾተ እግዚአብሔር ቀዳሞት ዝኾኑ እስራኤላውያን ኣብ ዘመነ ኦሪት እግዚአብሔር ኣምላኽ ንእስራኤላውያን ካብ ምድሪ ግብፂ ካብ ባርነት ነፃ ዘውፅኦም መዓልቲ ዘኪሮም ካብ ዘብዕልዎ በዓል ፋሲካ ወይ ድማ በዓል ቅጫ ካብቲ እናኣዋዛወዙ ዘቕርብዎ እንዳኣቲ ዘምጽኡላ መዓልቲ ካብ ጽባሕ እታ ሰንበት 7 ሙሉእ ሳምንቲ ቆፂሮም ክሳዕ ጽባሕ እታ 7ይቲ መዓልቲ ኣብ መበል 50 መዓልቲ ከምቲ እግዚአብሔር ኣምላኽ ዝኣዘዞም ሓድሽ መስዋእቲ እኽልን ድዑልን ብምቕራብ ቅዱስ ኣኼባ ገይሮም ዘብዕልዎ በዓል ከም ዝነበረ ኣብ ዘለላውያን ምዕራፍ 23 ካብ ፍቕዲ 15 ክሳብ 21 ንረኽቦ። ከምኡውን መጽሓፈ ጦቢት ምዕራፍ 2 ካብ 1 ጀሚርና ተገሊጹሎ። እዚ በዓል እዚ ብቋንቋ ኢብራይስጥ ሻቦት ይበሃል። እዚ ከዓ ካብ ሸባ ወይ ድማ 7 ዝብል ቃል ዝወፅእ ኮይኑ ትርጉሙ ድማ ሳምንት ማለት እዩ። ኣብ ዘመነ ሃዋርያት እውን እንተኾነ ነዚ በዓል ሰሙናት በዓለ ሃምሳ ንምብዓል ኣብ መላእ ዓለም ተሰዲዶም ዝነበሩ ኣይሁዳውያን ካብ ዝተፈላለዩ ሃገራት ብምምጻእ ናብ ኢየሩሳሌም ይነግዱ ነይሮም። ግብረ ሃዋርያት ምዕራፍ 2 ካብ 1 ክሳብ 11። ኣብዚ ዘለናዮ ዘመን እውን ካብ ወለዶ ናብ ወለዶ እናተወራረሱ የብዕልዎ ከም ዘለው ናይ ዓይኒ መሰኻክር ኢና። እንተኾነ ግና ብሉይ ኪዳን ናይ ሓድሽ ኪዳን ጽላሎት ከም ዝኾነ ኣይሁድ ነቲ ንዓለም ከድሕን ኢሉ ብስጋ ዝተገልጸ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ብዕረት ልቦም ብዘይምእማኖም ነቲ ዕረት ልቦም ኣልዩ ካብቲ ዘለውዎ ናይ ጥፍኣት መንገዲ ናብታ ኣመናዊት ዝኾነት እምነት ከቕንዑ ኣምላከ አብርሃም ኣምላከ ይስሐቅ ኣምላከ ያዕቆብ ልቦም የብርሃሎም። ናይ ተስፋ ቃል ቅዱሳን ሃዋርያት ንጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክስዕብዎን ከለዉ ነቲ ዘለዎም ንብረት ገዲፎም ካብ ስድሮኦም ካብ ቤቶምን ዓደምን ወፂኦም ደድሕሪ ጎይታ ብምስዓብ ኣብ ዝሓደሮ እናሓደሩ ኣብ ዝወዓሎ እናወዓሉ ነቲ ቅዱስ ቃሉ እናሰምዑ ይውዕሉ ነበሩ። ጎይታ ድማ ካብኣቶም ንቁርብ ጊዜ ከም ዝተፈልዮም እንተኾነ ግና ከም ዘኽታማት ኮይኖም ከይተርፉ ነቲ ዘጸናንዕ መንፈስ ቅዱስ ከም ዝሰደሎም ኣተስፊዎም። ከምቲ ዝበሎ እውን ኣይሁድ ብኽፍኣት ሒዞም ብብዙሕ ስቅያት ገሪፎም እናኣላገጹ ክሳዕ መስቀል ኣብፂሖሞም ሰቒሎሞን ቀቲሎሞን። ሃዋርያት እዚ ኩሉ ምስ ኮነ ተበታተኑ። እዚ ኩሉ ግን ብፍቓዱ እዩ ዝነበረ። ኣብ መበል ሳልሰይቲ መዓልቲ
كمتي بحتم دنجلنا زتولده مقابر كفوتلي مجنز فتحلي كيبله بحيلو بموتو نموت سعيرو بمتنساء نتم بفرحي توحيتهم فح إلهم زنبرو هوريات كابتي زتواتاتن وبتا أخاقبهم قويتا أيتن سأن متهات إيو إلهم أتم تنساء قويتا زي أمنو منافقان مزاربي كيرخبو نأربعة معالتي زأكل مسؤم بمصنع نو تسفى بويك سدلكم إيه سخاتكم كا أبل علي حيلك ساعة تلبسو أب كتما إيرسالم تنحو بلوم نوز أي كتما إيرسالم مالتنا بتانيا وسيدو دما إيدو العلو بارخم كلو دما كواتاتهم تفليو النار أيوو نفس ماي عرقه نزق آل تسفى بمقبار حيل منفس قدس كقبلو نسو دما أب سبات حديرو زمهر ززاربن نسو قويتا زمهارون زنقورون ززخاخروم يوحنس ونجيل معراف حادي كاب فقد 14 كساب 26 كاب نفس وكف فرحن شبران زرحق يوحنس ونجيل معراف 14 فقد 27 نعلم بزعبا حطيات صدقن فردن زرتعن مخانو يوحنس ونجيل معراف 16 فقد 8 نتي كصرو زي كالوم زصور ناب حقي زبلز مرح نتي كمص زلو نغرات زفلط يوحنس ونجيل معراف 16 فقد 12 حيل منفس قدس نخقبلو اب كتما يرسالم اب بيت مقدس كوينوم بحاده لبي ناب املاخ يصلين يمسغنون نبرو زياتهم دما 12 حواريات 72 اردتي 36 قدسات انستي تقلالا 120 بيتسب سعبت غويتا يوم موراد منفس قدس أب مبل 5 معلتي دحري فاسقا زوعل بعال كلاتهم حبيرهم بحنساب نبرو بهندبت كا كم حدا برتوع هو بلا نفاس كاب سماي دمسي مصي نتا تقميط املاز نبر بيتون ملأ لسانات حوي زمسل دما ترأيهم تماقيلو كا أب لعلي نفسه وقفهم علبه نقولهم دما منفس قدس ملؤهم منفس قدس كزاربو كم زهابهم ون بخالق قنقاتات كزاربو جمرو كم نفس وقف حزبين إجزابيهر زفرحو أيهود أب إيرسالم نبرو إزي دهاي إزي مسكوني بزوح حزبي تأكبه نفس وقفهم ببقامكم كزاربو مسمعو زبلو وطفهم كم زي سعب إنا ولوكا كلاتهم تقرمون تدنقون إنهو إزوم زاربو كلاتهم قلاويان دو أيكونون كمي إلنا دعا ببت زتولدنا اللوك أنقواك زاربو نسمع مالنا نحنا سب إرطن سب ماركن سب إلامن سئتهم أب مسبط أميان أب أيهودن أب قسقمكيان أب بطقسن أب إسيان إننبر أفرقيان أب إنفيلين أب قبسن أب كبابي كيرنين زلوا عدتات ليبيان كابروم زمسانا أيهودن ناب امنت أيهود زاتنان وغن أحزابن سب كيرتيسن عربن إنا انتخوني ببقان قانا بزعباتي عبي قبري أملاخ كزاربو نسمع مالنا كلاتهم زبلوو طفقهم ننحدحدهم إذ نجر إزس انتاي كون يخون تباهالو قبر هواريات معراف كلته كاب حادي كساب 10 دحري موراد منفس قدوس كمتي حاوين حاسين زصريو نعتر خا زترورو اتم فرحات زنبرو هواريات بتي بأمثال حويز ورد منفس قدوس دفاراتن تبعاتن كونو شعود ما قدوس بيتروس عوئلو بتن موداتا معلتات كمزي كخونيو يبل الله أملاخ قبل علي كل سب منفسي كفسس إيه قبر هواريات معراف كلته كاب 10 شوعاتك كساب 10 شعاتك مصحف إيوب معراف كلته كاب 28 كساب 32 مبارسي
أملاخ نزي نسخاتكم زتقبلكم إيسوس نعو قويتان مسيحين كم زقورو بزلا بيت إسرائيل برقص تفلت قبر هاوريات معراف كلته كو 17 كساب 36 إنا بلي بتبعات مهاروم نزقال إزي زسمعو زنبارون نتيجة تفلالي قنقوطات ناي مزراب تأمرتن زرأيو 3,000 سبات لبهم توقيقو بقويتانان مرحنان إيسوس كريستوس بمئمان تنسيحهم تطمقو بدحر إزيون هواريات باتي زتوهابو مناي بزح قنقوطات مزراب سقان عمال عالم بمنفس قدس تماريحهم ناي وانجيل برهان أبرهو نابزي زلنا أيو زمن منتي كنبتسحن نابتي دحنا تخافلتي منتي كنكونن نزي كله بمنفس قدس تماريحهم بصحف أسفيرهم منتي كريستوس بزح سكيات مكران تقبلهم بسيف تقوريصهم سماعة نتقبلوا أب قدسات مسحفتي أب سنكسار تصحيفو إن رغبو قلي قدسان بناي تقادلو أمنت صنيعهم نتا أتمسء منقسي سمايات تصفى بمقبار أبز عالم مسكال كريستوس تسكيمهم مكرا تقبلهم بدارب أمني تشفشفهم أم مسكال تسقيلهم بمقاس تترتيرهم دينو أباقع تخدينهم فقر بعتتات شنشرون زنبرو عبراويان معراف 11 فقري 32 كاف فقري كريستوس دما مكرا صببا سدت طميت عرقان كيف اليوم سماعت تقبلهم نساتهم كاب كفاء صلاءن كاب منافقان بيت كريستيان توجوا ناي منفس قدوس محدر سلازخون يوم ازي زصنع منفس قدوس ابلعلي قدسان سبات انتزي حدر نيرو علاويان بيت كريستيان كتفو نحقي كقبرو مستلعلو نحقي نوانجيل زمسكر متسانه نحناون نوانجيل اينفلتنا يان نيرنا كريستيان ايزبل سوون اي مترخبن نيرو كمزي كيكون እግዚአብሔር መንፈስ ቅዱስን ቅዱሳን ሰዲዱ ቅዱሳን መጽሐፍት ጽሒፎም በመንፈስ ቅዱስ ተርጉሞም ናአምላኽና ፈሊጥና ድሕነት ክንረክብ ዝገበረ እግዚአብሔር ምስ ኩሎም ቅዱሳኑ ዝተመስገነ ይኹን። በዚ መሰረት ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ነዚ በዓል እዚ ልደት ቤተ ክርስቲያን ኢሎም ይገልጽዎ እዮም። ነዚ ድማ ኩላትና አሰር አቦታትና ብምስዓብ መንፈስ ቅዱስ ንቅዱሳን አቦታትና በቅድስናን ንጽህናን ከም ዝተቀበልዎ ተረዲእና ነቲ ዝሓለፈ ናይ ድንቁርና ዘመን ገዲፍና ካብ ግብረ ስጋ ምንዝርና ርክሰት አምልኾተ ጣዖት ጥንቆላ ጽልኢ ባእሲ ቀንኢ ቁጣዓ ገዛ ርእስኻ ምፍታው ምፍልላይ መናፍቅነት ቅንዓት ስኽራን ጓይላ ዝኣመሰሉ ገላትያ ምዕራፍ 5 ፍቅዲ 19 ክሳብ 22 ርሒቕና ከምቲ ኣነ ቅዱስ እዮሞ ንስኻትኩም እውን ቅዱሳን ኩኑ ዝበለና ቅዱሳን ክንከውን ይግባና እዩ። ዘለላውያን ምዕራፍ 19 ካብ 1 ክሳብ 2 ነዚ ዘይተረድኡ ናይ ዘመንና መናፍቃን ነቲ ቅዱሳን መንፈስ ቅዱስ ተመሪሖም ዝጽሓፍዎን ዝተርጎምዎን ብገዛ ፍቃዶም ከምቲ ኣብ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 3 ፍቅዲ 16 እቶም ደናቃቁር ዘይጽንዓትን ከምቲ ነቲ ቅዱሳት መጽሓፍቲ ዝጠዋዊዎ ዘለዉ ንጥፍኣት ርእሶም ይጠዋዊዎ ኣለዉ ከም ዝበለ ንሳቶም እውን ነቲ ቅዱስ ቃል ክጠዋዊዎ ይርከቡ። ገለገለ ሰባት ሐዋርያት ዝተዛረብዎ ቋንቋታት ትርጉም ዘይብሉ እዩ ነይሩ ኢሎም ይገልጹ። ገለ እውን ሐዋርያት ብቋንቋታት ስለ ዝተዛረቡ ንሕና እውን ብቋንቋታት ንዛረብ ኣለና ብምባል ትርጉም ዘይፈልጥዎ ተሓቲቶም ዘይምልስዎን ክዛረቡ ይስምዑ ኣለዉ። እዚ ግና ጌጋ እዩ። ሐዋርያት ዝተዛረብዎ ትርጉም ዘይብሉ ኣይነበረን፣ ዝተዛረብዎ ዘይፈልጡውን ኣይነበሩን። ካብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ከይወፃና እንተዳ አንቢብናዮ እቶም ካብ ዝተፈላለዩ ሃገራት ንበዓለ 50 ከውዕሉ ዝመፁ ሰባት
بحواريات سلز تدنقدو أيكونون كمي إلوم دعا ببت زتولدنا اللو قنقواتات يزاربو اللو زبالو نتيز تزاربو زنبورو سميعم دو أيكونون اتي حواريات تزاربو زي سمع نيرو انت زخون كمي إلوم سلستشح سبات بحاديك زي لبوم توقيو بغويتا ما أمانو أمينوم انت تمقو مبار أب عالم ببين زخوني قنقواتات اللو ترقم زي بلغنا يلن قداي قرنطوس معرف 14 فقد 10 حواريات بقنقواتات نخزاربو ጸጋ መንፈስ ቅዱስ ተዋሃቦም نزي أمنو تأمرتي كخونم ناب كل عالم بمخان نخل حزب عالم ببق أنقو وانجيل نخمهرو إيوم نهاريات منفس قدسو زهابم እግዚአብሔር አምላክ نخلنا منفس قدسو إلى آخرنا بركاتن أمالادنتن أيما أملاك أيفلينا آمين وسبحات لእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር آمين